فوالا نخدمو البروبليم دابا. غنبداو في تي دي 2 بروبليم 1. دونك قالك سوا لا كارت اللي هو بروبليم نيميرو 8. دونك سوا لا كارت فاكتوريال سويفونت، ولا لا كارت جينيتيك ديالنا ما بين لو جين ا بلس ا اي بي بلس بي عندنا 20 سنتيم مورغان، اي ما بين بي بلس بي et C plus C عندنا 10 centimorgans. قال لك on considère que sur ce segment de 30 unités de recombinaison l'interférence est de 40%, qui sont les fréquences des différents génotypes obtenus dans la descendant d'un croisement entre A plus B plus C plus et ABC. Donc أول حاجة نجبدو les différents génotypes. D'accord. Donc نحطو شنو عندنا هنايا. فوالا دونك عندنا A plus B plus C plus عندنا A B C. داكوغ. اولا غادي نحصلو على لي بارونطون، يعني بان سول زيرو كروسين اوفر نحصلو على لي بارونطون اللي نلقاو فيهم A plus B plus C plus et AB C. دونك عندنا اون كروسين اوفر ما بين اش وما بين اش، ما بين A plus A et B plus B. يعني هنا تتسمى سامبل غوكومبيني. شنو غنلقاو؟ غنلقاو A بلس هبط خدا مع هذا A بلس بي سي، يعني غنلقاو A بلس بي سي. هنا شنو جا؟ A طلع خدا مع هذا، دونك A بي بلس سي بلس. دونك اوسي تاني عندنا سامبل كروسين اوفر ما بين بي بلس بي اي سي بلس سي اللي غنلقى هذا ما وقعش، وقع هذا، ها هو وقع هذا. شنو غنلقاو؟ غنلقاو ا بلس بي بلس هبط خدا مع السي، يعني ا بلس بي بلس خدا مع السي. دونك الثاني شنو يبقى لنا؟ ا بي خدا سي بلس، ا بي خدا سي بلس. دونك في لو ديرني اللي عندنا دوبل كروسين اوفر دوبل غوكومبين شنو غنلقاو؟ يعني جوج ديال لي كروسين ما بين ا بلس A B plus B وما بين B plus B C plus C. دونك ها هو، دونك جا A بلس هبط خدا معاه B ولا طلع خدا معاه C بلس، يعني عندنا A بلس B C بلس، والثاني عندنا A طلع خدا معاه B وهبط خدا معاه C، خدا معاه B بلس خدا معاه C. دونك عندنا A B بلس C. فوالا لي ديفيرون جينوتيب ديالنا. دونك نرجعو لا كيسيون. شنو قالك لا كيسيون؟ قالك quelles sont les fréquences des différents génotypes obtenus dans la descendance d'un croisement. شنو عطاك في المعطى؟ عطاك باللي l'interférence هي 40%، وعطاك باللي سو سيغمون ديال 20 عطاك باللي عندك 30 سنتيمورغان ما بين A و C، وعطاك ما بين A بلس A و B بلس B هي 20، وما بين B بلس B و C بلس C هي 10. دونك اللي خصك تستحضر هنايا هما واحد العلاقات اللي هي الانترفيرونس بلس الكوانسيدونس شحال تتساوي؟ تتساوي 1. الكوانسيدونس تتساوي البورسونتاج double crossing over observé sur pourcentage double crossing over calculé. واللي خصك تعرف هو pourcentage double crossing over observé راه هو هاد double crossing over، يعني هو هاد البورسونتاج ديال لي double crossing over اللي كاينين هنا هما هادو observé. دونك هذا راه observé. دونك عندنا لانترفيرونس إيكال 40%، signifie que 40% du double CO de double CO يعني attendu
apparaîtront sous forme de simple CO, crossing over. Donc ainsi 0,20, donc 0,20 fois 0,10. منين جبنا زيرو؟ ها هي عندنا 20%، 10%. دونك هي 0,20 فوا 0,10 فوا 0,40 اللي تتساوي 0,20 فوا 0,10 فوا 0,40 تساوي 0,008 du double crossing over attendu apparaîtront sous forme de simple crossing over. Donc, comme l'interférence يعني égale 40%, donc la coïncidence شنو تتساوي لنا؟ عندنا l'interférence plus coïncidence égale 1. donc تكافئ أن الكوانسيدونس شنو تتساوي؟ 1 ناقص الانترفيرونس تتساوي 1 ناقص 0,40. دونك شنو تتساوي؟ 0,60 اللي هي تتساوي 60%. دونك 60% يعني 60% de double crossing over attendu sont observés. D'accord? Donc 0,60% seront observés. D'accord? Donc عندنا coïncidence شنو تتساوي؟ pourcentage double crossing over observé sur le pourcentage double crossing over calculé. دونك حنا غنقلبو على pourcentage double crossing over observé. شنو تيساوي لنا؟ pourcentage double crossing over observé تساوي coïncidence fois pourcentage double crossing over calculé. شحال لقينا في الكوانسيدونس؟ 0,60 فوا 0,10 فوا 0,20 باسكو pourcentage double crossing over calculé هو هذا عطيلا كمان هو 0,20 فوا 0,10. دونك شحال تتساوي؟ دونك تتعطينا 0,02. بما انه في التمرين طلب لنا لي فريكونس يعني ماشي البورسونتاج غنخدمو ب 0,02. كون طلب لنا في ليكزيرسيس يعني بورسونتاج غنضربو هادي في 100 غتعطينا 1,2. دونك 1,2 de double recombinés seront observés. Donc observés. Donc راه l'observer. دونك نرجعوا لي جينوتيب ديالنا بارونتون ماشي البارونتون دوبل اوكومبيني. شنو لقينا ا بلس بي سي بلس ولقينا ا بي بلس سي. دونك هادو شحال لقينا 0,012 بالنسبه ليهم جوج. دونك 0,02 نقسموها 0,02 نقسموها على جوج شنو تعطينا؟ دونك 6 في 10 أس ناقص 3. 6 في 10 أس ناقص 3. 6 في 10 أس ناقص 3 اللي هي غتعطينا 0,006 0,006. فوالا. دونك انطلاقا من هادو يمكننا نحسبو دابا ديال سامبل وديال بارونتو. دونك عندنا سامبل كروسين اوفر سامبل سي او اي هادوم لي بارونتو. كيفاش غنحسبوها؟
نشوفو السامبل الاول يعني ما بين لو ا و بي. نورمالمون غادي يعطينا ا بلس بي سي ا بي بلس سي بلس. دونك شحال عندنا ما بين ا بلس ا اي بي بلس بي؟ 0,20. داكوغ 0,20. دونك غنجيو هنا، دونك عندنا 0,20 موان 0,02. 0,2 نشوف شحال غادي عطينا. 0,20 ناقص 0,012 غتعطينا 0,188. ها هي 0,188. دونك 0,0188 نقسموها على جوج باش نشوفو شحال نلقاو. نقسموها على جوج هي 0,094. 0,094. نمشيو سامبل الثاني هو هذا، عندنا 0,10. دونك 0,10 ناقص 0,000012 شحال تعطينا؟ 0,010 ديفيزي ناقص 0,012 تعطينا 0,088. دونك عطاتنا 0,088 تعطينا بوغ هذا تعطينا نقسموها على جوج عطينا 0,044. 0,044. هنا عندنا ا بي سي بلس وهنا عندنا ا بلس بي بلس سي. بقالنا البارونطو اللي هو ا بي سي و ا بلس بي بلس سي بلس. بارونطو كي غنديرو نحسبوها؟ عندنا 1 موان ونجمعو كلشي. دونك 0,02 موان 0,088 موان 0,188. دونك شحال تعطينا؟ دونك هي تعطينا 0,712. ونقسموها على جوج ونعرفو ديال لي دو جينوتيب. 0,712 مقسومة على جوج تعطينا 0,356. 0,356 كطلبوه مننا يعني بالبورسونتاج. غنشدو هادي غنضربوها في 100، هادي في 100، هادي في 100، هادي في 100، اكسيتيرا اكسيتيرا.